باي بىلەن دېھقان. بۇرۇنقى زاماندا بىر چوڭ باي بار ئىكەن. ئۇ دائىم، «ئاسان قولغا كېلىدىغان مال-دۇنيا بولسا، قاراپ تويمايمەن. جاپا چېكىپ ئېرىشىدىغان مال-دۇنيا بولسا، نەزەر كۆزۈمنى سېپىپ قويمايمەن» دەيدىكەن ۋە ئەيش-ئىشرەت، كەيپ-ساپا بىلەن كۈن ئۆتكۈزىدىكەن. كۈنلەردىن بىر كۈنى كېتىۋېتىپ، يەر ھەيدەۋاتقان قاۋۇل بىر دېھقانغا يولۇقۇپتۇ. باي ئۇنى قولغا چۈشۈرمەكچى بولۇپ، ئىچىدە بىر شۇملۇقنى ئويلاشقا كىرىشىپتۇ. دەل مۇشۇ چاغدا قوشنىڭ چىشى بىر نەرسىگە قاتتىق ئۇرۇلۇپتۇ. دېھقان شۇنداق قارىسا، قوشنىڭ ئىزىدىن يوغان بىر كوزا كۆرۈنۈپتۇ. دېھقان كوزىنى ئېلىپ قارىسا، لىپمۇلۇق ئالتۇن ئىكەن. بۇنى كۆرگەن باي كۆڭلىدە، «جاپا چەكمەي ئاسانلا ئېرىشىدىغان مال-دۇنيا دېگەن مانا شۇ» دەپ، خۇشاللىقتىن تېرىسىگە سىغماي قاپتۇ ۋە ھاڭ-تاڭ بولۇپ تۇرغان دېھقانغا، «ھەي، بۇ مېنىڭ ئاتا-بوۋامدىن مىراس قالغان يەر. ساڭا بۇ يەرنى ھەيدەشكە كىم رۇخسەت بەردى؟ سەن ئوغرى، بۇ يەرنى ھەيدەپ، كۆمۈپ قويغان ئالتۇنۇمنى ئوغرىلىماقچىمىدىڭ؟» دەپ، دېھقانغا ئېسىلىۋاپتۇ. دېھقان، «ئۆزۈڭنى خار قىلغۇچە كۈچۈڭنى خار قىل» دەپتىكەن. «ھەر نېمە بولسا، ئۆز كۈچۈم بىلەن تاپاي» دەپ ئويلاپ، كوزىنى ئالتۇن بىلەن بايغا بېرىپتۇ. خۇشاللىقتىن باينىڭ ئاغزى قۇلىقىغا يېتىپ، دەرھال ئۆيىگە قايتىپتۇ-دە، ئىچكىرى قازناققا كىرىپ، ئىشىك تۈڭلۈكنى مەھكەم ئېتىپتۇ. ۋە كوزىنىڭ ئاغزىنى شۇنداق ئېچىشىغا، كوزىنىڭ ئىچىدىن مىغىلداپ ھەرىلەر ئۇچۇپ چىقىپ، باينىڭ باش-كۆزىنى چېقىپ، قاپاقتەك ئىششىتىۋېتىپتۇ. باي مىڭ تەستە ئۆيدىن قېچىپ چىقىپتۇ-دە، كوزىنى كۆتۈرۈپ، دېھقاندىن ئۆچ ئالماقچى بولۇپ مېڭىپتۇ. ئۇ دېھقاننىڭ ئۆيىگە كېلىپ، ئۆگزىگە كوزىنى ئېلىپ چىقىپ، «مېنى چاققان ھەرە سېنىمۇ چېقىپ باقسۇن» دەپ، مورىسىدىن تۆكۈپتۇ. دېھقان ئۆيدە ئىكەن. قارىسا، مورىسىدىن ئالتۇن-كۈمۈشلەر جاراڭلاپ چۈشۈپ، ئۆينى لىق تولدۇرۇپتۇ. بۇنىڭ بىلەن دېھقان ناھايىتى ياخشى تۇرمۇش كەچۈرۈپتۇ. ھارامتاماق باي بولسا، ھەرە چاققان بەدىنىنىڭ ئاغرىشىدىن ساقىيالماي ئۆلۈپتۇ.